مسلمان جي مٿان فرض آ، پر ادائگي تڏهن ٿيندي جڏهن انهي وٽ مالي ۽ جسماني توفيق هجي. جيڪڏهن توفيق ۽ طاقت جي هوندي حج نه ادا ڪري اهو گنهگار آ، پر جيڪو حج جو انڪار ڪري، انڪار ڪري، ومن ڪفر، جيڪو انڪار ڪري ته حج ڪهڙي شيء آ؟ حج ڇا ٿيندو آ؟ مان نٿو وڃان حج تي. هڪڙو نه وڃي اهو گنهگار آ، پر جيڪو انڪار ڪري مان حج کي مڃان ئي نٿو اهو ڪافر آ. ڇو ته انهي قرآن جو انڪار ڪيو، انهي اسلام جو انڪار ڪيو، اسلام جي رڪن جو انڪار ڪيو، اهو ڪافر بڻجي ويو. پر جيڪڏهن توفيق اٿس نه وڃي سگهيو، پاڻ کي مڃي ته مان گنهگار آهيان نه وڃي سگهيو آهيان، الله ڪندو وري ايندڙ سال ويندو. ۽ اهو حج تي جيڪو نڪري ٿو اهو الله جو وفد آ. ڇا آهي؟ الله جي ٽولي جو ماڻهو آ. الله ان کي سڏيو آ، اهو رب جي سڏ تي جيء چئي وڃي رهيو آهي. پوري توجه آهي؟ هڪڙا منهنجي اڳيون ويٺا آهن اهي جهوٽا ٿا لاهن. هوشيار ٿيو سجاڳ ٿيو ته مان بيان ڪيان. الله جو سڏ آ. جيڏي مهل ٻانهو احرام ٻڌندو آهي نه حج جي لاء چوندو آهي لبيڪ اللهم لبيڪ حاضر آهيان اي الله اي پروردگار مان حاضر آهيان. اسڪول ۾ پڙهيا آهيو صبح جو استاد رجسٽر کڻي نالو وٺندو آ فلاڻو ڇوڪرو چوندو جي سائين حاضر سائين ڇا چوندو حاضر سائين فلاڻو احمد زمان محمد زمان ساجن سائين ڇا چوندو حاضر سائين. هاڻي هي جيڏي مهل احرام ٻڌي ٿو چوي ٿو حاضر سائين. اهو هڪڙي سڏ جو جواب آ. ڪهڙو سڏ؟ الله تعالي ابراهيم خليل کي حڪم ڏنو، او ابراهيم! مڪي جي شهر ۾ منهنجو گهر ٺاهه. مولا ڪٿي ٺاهيان؟ ديوار اوڀرندي ديوار ڪٿئون، الهندي ديوار ڪيڏي، ڪيتري، ويڪر ڪيتري، ڊيگهه ڪيتري، ماپ ڪيتري؟ رب فرمايو، او ابراهيم! تون مٽيريل گڏ ڪر، توکي ماپ ڏيڻ جي لاء مان آسمانن جو امين جبريل ٿو تو ڏي موڪليان. او خليل تون زمين تي امين آن، توڏي آسمان جو امين جبريل ٿو موڪليان. تون منهنجي گهر کي ٺاهه، مون توکي چونڊيو آ، توکي پسند ڪيو آ، مون توکي ان ڪم جي لاء منتخب ڪيو آ. ابراهيم! تون پنهنجي وجود ۾ پوري ملت آهين، پوري قوم آهين، پوري جماعت آهين. تون اڪيلو ناهين، پنهنجي وجود ۾ تون مڪمل جماعت آهين. سبحان الله! برابر دنيا ۾ لکين ڪروڙين انسان آيا پر ابراهيم ابراهيم آ. ابراهيم جو پٽ اسحاق آ، اسحاق جو پٽ يعقوب آ، يعقوب کي 12 پٽ هن، انهن جي نسلن مان 70,000 نبي ٿيا، انهي 70,000 نبين جو ڏاڏو ابراهيم آ. ابراهيم جو ٻيو پٽ آ اسماعيل، اسماعيل جي اولاد مان منهنجو لڄپال محمد ڪريم آ. اسحاق مان 70,000 نبي، اسماعيل مان هڪ رانجهو لکن جو مٽ. ڏاڏو آ. يهودي مذهب جو اڳواڻ ابراهيم، عيسائي مذهب جو اڳواڻ ابراهيم، اسلام مسلمانن جو اڳواڻ ابراهيم، جيڪي به آسماني ڪتاب هن، آسماني مذهب هن، آسماني دين هن، انهن سڀني دينن جو اڳواڻ چئو ابراهيم. سبحان الله. توهان جي سنڌ جو هڪڙو لچ، هڪڙو لوفر، هڪڙو بدڪار، هڪڙو بدڪردار ابراهيم جي شان ۾ ڀونڪي ٿو. او ذليل توکي الله ذليل ڪندو، توکي رب برباد ڪندو جو تون سهڻي الله جي خليل رب جي پياري دوست ابراهيم جي لاء گهٽيا لفظ. ناهنجار تون نه ڄمين ها ته ڀلو هيو. تنهنجو دنيا ۾ اچڻ ڪهڙو جو تون الله جي نبيء جي شان ۾ گستاخي ڪرين، پيغمبرن جي شان ۾ ڀونڪين. ڪتو ڇتو ٿيندو آ ته به مالڪ سڃاڻندو آ. تون ڪهڙو انسان آ جي تو ۾ انسانيت هجي ها ته انسانيت جي اڳواڻ ابراهيم خليل جي شان ۾ بڪواس نه ڪرين ها. پر اهڙا ڪتا پيا ڀونڪندا. آسمان ڏي منهن ڪري ٿڪ اڇلائيندو ته ڪاڏي ويندي؟ چئو ڪاڏي ويندي؟ پڇ ۾ لڳندس نه. سبحان الله. مسلمانو! الله جي ڪنهن به نبيء کي من عاب نبيا فقد ڪفر ڪنهن به نبيء ۾ عيب ڪڍي، نڪته چيني ڪري، ڪنهن به نبيء کي عيب وارو سڏي اهو ڪافر ٿي ويو، اسلام جي دائري کان خارج ٿي ويو. هر نبيء کي مسلمان مڃندو آ، توڙي جو اسان غلام مديني واري جا ڪلمو پڙهيوسين مديني واري تي، پر هڙني نبين کي مڃڻ اسان جي ايمان جو جزو آ. چئو هڙني نبين کي اسان مڃندا آهيون. ڳالهايو هڙني نبين کي اسان مڃندڙ مڃڻ وارا آهيون. منهنجا دوستو رب فرمايوس ابراهيم منهنجو گهر ٺاهه مان توکي چونڊيو آ. مولا جي گهر ٺاهيان ته مون کي مان راضو ٿيان ته مزور کپي. رب فرمايو مزور تنهنجو تنهنجو ٻچو اسماعيل اهو به نبي آ تون به نبي آن. مستري به نبي ته مزدور به نبي. مولا انجنيئر کپي ماپ ڪجي ڪٿي بنياد ڪٿي رکجي. رب فرمائي تان جو انجنيئر آسمانن تان جبريل کي ٿو موڪليان. مولا ڪوازو کپي ڀت مٿي ٿي وڃي ته ڪوازو کپي ڪيئن به اوساري ڪيان. رب جنت منجهان پٿر موڪليو مقام ابراهيم. هاڻي جيئن جيئن تون اوساري ڪندو ويندين تيئن پٿر به مٿي وڌندو ويندو وڌندو. مستري هيٺ لهي ته پٿر به هيٺ، مٿي چڙهي ته پٿر مٿي، اوساري مٿي اچي ته مٿي ضرورت پوي نه ته پٿر وڌندو وڃي. هي عام پٿر ناهي جنت جو پٿر آ. اهو پٿر اڄ به مڪي ۾ رکيو آ، بيت الله جي اوڀر پاسي ڏانهن رکيو آ. انهي ۾ ابراهيم جا ٻئي پير ائين گپ ۾ جيئن ٺهي پون، ائين پٿر ۾ پير ٺهيل هن. حاجيئڙا اڄ به ديدار ڪري ايندا.